السلام عليكم ورحمة الله وبركاته. ബഹുമാനമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ മുഅ്മിനാത്തുകളെ, ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മദഹ്, അതിനുവേണ്ടിയാണ് നാം ഇവിടെ സംഗമിച്ചത്. ഈ സംഗമം അള്ളാഹു തആല കബൂലാക്കുമാറാവട്ടെ. കുറെ സമയം പ്രസംഗിക്കുന്നില്ല. മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മദഹകൾ, അത് പാടാനും കേൾക്കാനും അതിലൂടെ അനുഗ്രഹം നേടിയെടുക്കാനും വേണ്ടിയാണ് നാം ഇവിടെ ഒരുമിച്ച് കൂടിയത്. ഈ സദസ്സിൽ പ്രത്യേകമായി തുൽബുറുദ, അതുപോലെ മറ്റ് മദഹകൾ നാം ഇവിടെ ചൊല്ലുന്നു. ബുറുദയെക്കുറിച്ച് കൂടുതൽ നമുക്ക് പരിചയപ്പെടുത്തേണ്ടുന്ന ആവശ്യം ഇല്ല. നാം എല്ലാവരും ഖസീദത്തുൽ ബുറുദ കേൾക്കുന്നവരാണ്. മജ്ലിസിൽ പലപ്പോഴായി പങ്കെടുക്കാറുള്ളവരാണ്. ബുറുദയെ പരിചയമുള്ളവരാണ്. നേരത്തെ ഉസ്താദുമാർ ഓർമ്മപ്പെടുത്തിയതുപോലെ നമ്മുടെ സംഘടനാ സംവിധാനങ്ങൾ, അതുകൊണ്ട് നമുക്ക് ലഭിച്ച ഏറ്റവും വലിയ നേട്ടങ്ങളിൽ ഒന്നാണ് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മദഹുമായി നമുക്ക് വലിയ ബന്ധം സ്ഥാപിച്ചെടുക്കാൻ സാധിച്ചു എന്നത്. എന്നാൽ ഖസീദത്തുൽ ബുറുദയും മാലയും മൗലിദും ഒന്നും ഇനിയും നമ്മിൽ പലരുടെയും ജീവിതത്തിലേക്ക് കടന്നു വന്നിട്ടില്ല. 160 വരികളുള്ള ഖസീദത്തുൽ ബുറുദ ബഹുമാനപ്പെട്ട ഇമാമൻ അൽബൂസിരി റളിയല്ലാഹു അൻഹു അവിടുന്ന് ആ ഖസീദത്തുൽ ബുറുദ ചൊല്ലി തീർക്കുമ്പോഴേക്ക് അവിടുത്തെ രോഗങ്ങൾ ശിഫയായി, അവിടുത്തെ രോഗം മാറി. ഏത് രോഗം? വൈദ്യശാസ്ത്രം ചികിത്സയില്ല എന്നു പറഞ്ഞു തള്ളിയ രോഗമാണ് മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഖസീദത്തുൽ ബുറുദ ചൊല്ലുമ്പോഴേക്ക് സുഖപ്പെട്ടത്. അതുകൊണ്ട് ആ ഖസീദത്തുൽ ബുറുദയാണ് നമ്മളിവിടെ ചൊല്ലുന്നത്. നമുക്ക് ഈ ബുറുദയിലൂടെ നമ്മുടെ പ്രശ്നങ്ങൾ തീരണം, നമ്മുടെ രോഗങ്ങൾ ശിഫയാകണം, നമ്മുടെ എല്ലാ പ്രതിസന്ധികളും നമുക്ക് മാറിക്കിട്ടണം. അതിനെന്ത് വേണം? ഖസീദത്തുൽ ബുറുദ നാം ഒക്കെ നമ്മുടെ ജീവിതത്തിന്റെ ഭാഗമാക്കി മാറ്റണം. 10 ഭാഗങ്ങളുള്ള ഖസീദത്തുൽ ബുറുദ ഒരു ഭാഗം ഒരു ദിവസം ചൊല്ലിയാൽ, എന്റെ ഉമ്മമാരോട് സഹോദരിമാരോട് യുവാക്കളോട് രക്ഷിതാക്കളോട് ഓർമ്മപ്പെടുത്തുന്നു, 10 ദിവസം കൊണ്ട് ഖസീദത്തുൽ ബുറുദ പൂർണ്ണമായി ചൊല്ലി തീർക്കാൻ നമുക്ക് സാധിക്കും. ആ നിലക്കുള്ള ഒരു പ്രതിജ്ഞയെടുക്കാൻ, ആ നിലക്കുള്ള ഒരു തീരുമാനത്തിലെത്താൻ നമുക്ക് ഈ സദസ് കാരണമായെങ്കിൽ, സഹോദരങ്ങളെ, നാം ധന്യരാണ്. ഇവിടെ ഒരുമിച്ചുകൂടി ഉറക്കമൊഴിച്ചിരുന്നത് കൊണ്ട് നമുക്ക് നഷ്ടപ്പെടാനൊന്നുമില്ല. അതല്ലാതെ വെറും കേവലം ഒരു പാട്ട് കേൾക്കലിന്റെ സദസ്സായി, ഒരു വിലയിരുത്തലിന്റെ സദസ്സാക്കി അവസാനം എഴുന്നേറ്റ് പോകുമ്പോഴേക്ക് ആ വളരെ മോശമില്ല എന്നിങ്ങനെ അഭിപ്രായം പറഞ്ഞാൽ ആ അഭിപ്രായം തന്നെ ഉണ്ടാവുള്ളൂ. അതുകൊണ്ട് എല്ലാവരോടും ഓർമ്മപ്പെടുത്താനുള്ളത്, നാം നമ്മുടെ ജീവിതത്തിന്റെ ഒരു ഭാഗമാക്കി മദഹകളെ മാറ്റണം. എപ്പോഴെങ്കിലും ഒന്ന് ചൊല്ലി നോക്കുന്നതിന് പകരം കൃത്യമായി ആഴ്ചയിൽ ഒരു തവണ, മാസത്തിലൊരു തവണയെങ്കിലും ഖസീദത്തുൽ ബുറുദ പൂർണ്ണമായി ചൊല്ലിത്തീർക്കാൻ നാം തയ്യാറാകണം.
അത്തരമൊരു തീരുമാനത്തിലേക്ക് നാം എത്തിച്ചേരണം. സ്വലാത്തുകൾ ജീവിതത്തിൽ നാം പതിവാക്കണം. വിശുദ്ധമായ റജബ് മാസമാണിത്. റജബ് മാസത്തിന്റെ പ്രത്യേകത പറഞ്ഞ കൂട്ടത്തിൽ മഹാന്മാർ പറഞ്ഞത് കാണാം, റജബ് മാസത്തിൽ ഒരാൾ ഒരു നന്മ ചെയ്താൽ മറ്റുള്ള മാസങ്ങളിൽ ചെയ്യുന്നത് പോലെയല്ല. മാസങ്ങളിൽ ചെയ്യുന്ന നന്മകളെക്കാൾ മഹത്വമുണ്ട്, പ്രതിഫലത്തിന് വ്യത്യാസമുണ്ട്. അതുപോലെ റജബ് മാസത്തിൽ സഹോദരങ്ങളെ നാം ശ്രദ്ധിക്കേണ്ടുന്ന മറ്റൊരു വസ്തുത, മറ്റുള്ള മാസങ്ങളിൽ നാം ഒരു തെറ്റു ചെയ്താലുള്ള ശിക്ഷയായിരിക്കുകയില്ല റജബ് മാസത്തിൽ നാം ഒരു തെറ്റ് ചെയ്താൽ. പ്രത്യേകം നമ്മൾ ശ്രദ്ധിക്കണം. അതുകൊണ്ട് നീട്ടിപ്പരുത്തി ഒന്നും പറയുന്നില്ല. നാം നമ്മുടെയൊക്കെ ജീവിതത്തിൽ ഖസീദത്തുൽ ബുറുദ വല്ലപ്പോഴുമൊക്കെ ഒന്ന് ചൊല്ലി നോക്കുക. സ്വലാത്തുകൾ ഒരു 10 സ്വലാത്ത് ചൊല്ലാതെ ഞാൻ കിടന്നുറങ്ങുകയില്ല. ഒരു 33 സ്വലാത്ത് ചൊല്ലാതെ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുമായി പ്രത്യേകമായൊരു ബന്ധമുണ്ടാക്കിയെടുക്കാൻ ആ നിലക്കുള്ളൊരു തീരുമാനമെടുക്കാതെ ഈ സദസ്സിൽ നിന്ന് നിങ്ങളാരും പിരിഞ്ഞു പോകരുത് എന്ന് എല്ലാവരോടും ഓർമ്മപ്പെടുത്തുന്നു. ഇൻഷാല്ലാ ഖസീദത്തുൽ ബുറുദ നമുക്കൊക്കെ അറിയാം, ഖസീദത്തുൽ ബുറുദയുടെ വരികൾ നമുക്കറിയാം. മറ്റുള്ള ഒരുപാട് മദഹുകളൊക്കെ നാം ഇങ്ങനെ കേൾക്കുന്നവരാണ്. പരിചയമുള്ള വരികളൊക്കെ ചൊല്ലുന്ന സമയത്ത് നമ്മളെല്ലാവരും ആവേശത്തോടുകൂടി ചൊല്ലണം. ചെറിയ മക്കളോട് ഓർമ്മപ്പെടുത്തുന്നു, ആ ചെറിയ കുട്ടികളൊന്നും നടന്ന് എഴുന്നേറ്റ് ഇവിടെ ഇരുന്നാലിതാ ഇവിടെ നിങ്ങൾക്ക് വേണ്ടിയാണ് വിരിച്ചിരിക്കുന്നത്. ഇതാ ഇങ്ങോട്ട് വന്നിരിക്കുക, ചെറിയ മക്കൾ ഇവിടെ വന്നിരിക്കുക. ആ പിന്നിൽ നിൽക്കുന്ന ആളുകൾക്കെല്ലാം സദസ്സിൽ അതാ സീറ്റ് ഒഴിഞ്ഞു കിടക്കുന്നു. ഈ സദസ് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ സദസ്സാണ്. ഇത് നമ്മളാരും സദസ്സൊന്നുമല്ല, നമുക്കായിരിക്കും വല്ല മഹത്വമൊന്നുമില്ല. പക്ഷേ ഹബീബുൽ വറ മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾക്ക് ഏറ്റവും വലിയ മഹത്വമുണ്ട്. തങ്ങളെക്കാൾ ഒരു സൃഷ്ടിയും അള്ളാഹുവിന്റെ ഭൂമിയിൽ അള്ളാഹു തആല പടച്ചിട്ടില്ല. അതുകൊണ്ട് എല്ലാ ആളുകളും സദസ്സിലേക്ക് കടന്നിരിക്കുക. നമ്മുടെയൊക്കെ മനസ്സിൽ ഖൽബിൽ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടുള്ള മഹബ്ബത്ത് വർദ്ധിക്കണം. അവിടുത്തെ ശഫാഅത്തിൽ ഒരുമിച്ച് കൂടണം. ജീവിതത്തിൽ വഫാത്തിന്റെ മുമ്പ്, മരണത്തിന്റെ മുമ്പ് ഒരിക്കലെങ്കിലും മുത്ത് ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഒന്ന് കാണാൻ ആഗ്രഹിക്കാത്തവരാരാ ഉള്ളത്? എല്ലാവർക്കും ആഗ്രഹമുണ്ടല്ലേ. നബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ കാണാൻ ആഗ്രഹമുള്ളവരൊന്ന് കൈവന്ദിക്ക. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഒന്ന് കണ്ടുകിട്ടാൻ അതിന് കാരണമാക്കുന്ന സദസ്സാക്കി അള്ളാഹു ഈ സദസ്സിനെ മാറ്റുമാറാവട്ടെ. അള്ളാഹു നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അതുകൊണ്ട് ആ ഒരു നല്ല നിയ്യത്തോടുകൂടി എല്ലാവരും സദസ്സിലേക്ക് കടന്നിരിക്കുക. ആ പള്ളിയുടെ ഭാഗത്തേക്ക് നിൽക്കുന്ന മുഅ്മിനീങ്ങള്, നിങ്ങള് എല്ലാവരും ആ ചുറ്റുഭാഗത്തേക്ക് നിൽക്കുന്നവര് ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ പൊരുത്ത ആഗ്രഹിച്ചിട്ടാണോ വന്നത്, നമ്മളെല്ലാവരും സദസ്സിൽ കടന്നിരിക്കണം. ഇവിടെ ഒരുപാട് സീറ്റ് ഒഴിവുണ്ട്. ഇനിയും മക്കൾക്ക് അത് അവിടേക്ക് ഇരിക്കുന്ന മുന്നിലൊക്കെ ഇരിക്കുന്ന കുട്ടികൾ ഇങ്ങോട്ട് വന്നിരിക്കുക. വേമ്പാ ഇങ്ങോട്ട്, അതാ അവിടെ സീറ്റ് അത് ഒഴിഞ്ഞു കിടക്കുന്നു. ആ മക്കളതാ മുന്നിലിരിക്കുന്നവര് ഇങ്ങോട്ട് എണ്ണിച്ച്. നിങ്ങൾ എഴുന്നേറ്റ് വന്നിട്ടില്ലെങ്കിൽ നമ്മള് മനസ്സിലാക്കും നിങ്ങൾ പ്രായമുള്ളവരാണ്. എല്ലാരും നമുക്കെല്ലാം സ്വലാത്ത് എല്ലാം അറിയാം, മൗലായ അറിയാം അല്ലേ? മൗലായ അറിയില്ലേ? മൗലായ സ്വല്ലി വസല്ലിം അറിയാലോ അല്ലേ? മൗലായ ചെല്ലണം, സ്വലാത്ത് ചെല്ലണം. നമുക്കറിയുന്ന കുറേ വരികള് നമ്മുടെ ഇഖ്വാനുകൾ ഉസ്താദുമാര് ചൊല്ലിത്തരും. ആ സമയത്ത് നമ്മളെല്ലാവരും അത് ഏറ്റു ചൊല്ലണം. ആരും മിണ്ടാതിരിക്കാൻ പറ്റില്ല. വെറുതന്റെ മജ്ലിസിൽ വന്നിട്ട് ഒന്നും ചൊല്ലാണ്ട് തിരിച്ചു പോകാന്ന് പറഞ്ഞാൽ വലിയ നഷ്ടമാണ്. അതുകൊണ്ട് നമ്മളൊക്കെ നല്ലോണം ആവേശത്തോടു കൂടി ചെല്ലുക, സദസ് തീരുന്നത് വരെ ഇരിക്കുക. കാരണം ഞാൻ പറഞ്ഞല്ലോ, ഇത് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ സദസ്സാണ്. ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദ് അസ്ഹർ തങ്ങൾ, അൽ ബുഖാരി തങ്ങൾ, അവർ നമ്മുടെ സദസ്സിലുണ്ട്. അതുപോലെ സദസ്സിലും
സ്റ്റേജിലൊക്കെയായി ഒരുപാട് ഉസ്താദുമാരും സാദാത്യങ്ങളൊക്കെ ഉണ്ടാകും. അവരുടെയൊക്കെ സമ്മതപ്രകാരം അവരോടൊക്കെ അവരുടെയൊക്കെ ആശീർവാദത്തോടുകൂടി ഇൻഷാല്ലാ നമുക്ക് ഖസീദത്തുൽ ബുറുദയും മറ്റുള്ള മദഹുകളെല്ലാം ചൊല്ലാം. നിങ്ങളെല്ലാവരും ഇഖ്ലാസോടുകൂടി നല്ല ആവേശത്തോടുകൂടി ഇരിക്കണം, ചൊല്ലണം എന്ന് ഒരിക്കൽ കൂടി ഓർമ്മപ്പെടുത്തുന്നു. അല്ലാഹു തആല എല്ലാ നിലക്കും നമ്മുടെ സദസ് കബൂലാക്കുമാറാവട്ടെ. നമുക്കെല്ലാം ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജിവാറിൽ സ്വർഗീയ ലോകത്ത് അല്ലാഹു തആല ഇടം നൽകുമാറാവട്ടെ എന്ന് ദുആ ചെയ്യുന്നു. ഉസ്താദുമാർക്കൊക്കെ സ്റ്റേജിൽ കുറെ സ്ഥലമുണ്ട്, ഇങ്ങോട്ട് വന്നിരിക്കാം. ബാക്കിയുള്ള ഒരു സദസ്സിൽ ഇനിയും കുറെ സ്ഥലമുണ്ട്. أدم الصلاة على الحبيب أدم الصلاة على الحبيب محمد فقبولها حتم فقبولها حتم بدون تردد أعمالنا بين القبول وردها إلا الصلاة إلا الصلاة إلا الصلاة على الحبيب محمد اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله خير خلق الله تنجي نرتقي
ഹബിയാർ والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام على النبي أحمد الصلاة والسلام على النبي محمد ഇല്ലല്ലാഹ് മുഹമ്മദു റസൂലുള്ളാഹ് സല്ലി യാ റബ്ബി അലൈഹി ദൈമാൻ كل الزمان الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله ോരെ കാണുവാൻ വിധിയേകല്ല به خير القرون مكة من نيل تارمي بدي روضة معروف سنمي اسكاري يدي پاڑي دون نيو سنها قيدهم كل كرني لا إله إلا الله صلي عليه وسلم اللهم صل
صلي على محمد يا ربي صلي عليه وسلم محمدنا هو سيدنا فمحمدنا هو سيدنا عزنا الله لإجابته والعز لنا لإجابته اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم على المصطفى حبيبنا محمد عليه السلام يا سلام اللهم صل على المصطفى حبيبنا محمد عليه السلام اللهم صل على المصطفى حبيبنا محمد عليه السلام الله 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 على حبيب الله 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 اللهم صل عليه اللهم صل على اللهم صل على المصطفى حبيبنا محمد عليه السلام اللهم صل على المصطفى حبيبنا محمد عليه السلام ما طاب عيشي ولا وجودي ولا ترنمتم في صلاتي ولا ترنمتم في صلاتي ولا ركوعي ولا سجودي اللهم صل على المصطفى حبيبنا محمد عليه السلام اللهم صل على المصطفى حبيبنا محمد عليه السلام اللهم صل على المصطفى حبيبنا محمد عليه السلام عليه السلام عليه السلام عليه السلام عليه السلام اللهم صل على المصطفى حبيبنا محمد عليه السلام اللهم صل على المصطفى حبيبنا محمد عليه السلام عليه السلام عليه السلام عليه السلام عليه السلام اللهم صل على المصطفى حبيبنا محمد عليه السلام مرحبا يا رسول مرحبا يا رسول مرحبا يا رسول مرحبا يا رسول قلبي فداك روحي فداك يا سند فداك قلبي فداك روحي فداك يا سند مرحبا يا رسول مرحبا يا رسول مرحبا يا رسول مرحبا يا رسول سلام سلام الكمين كل خطاب عليكم مهيبان
سلام سلام كميس كل فتاك عليكم محايبة ونايا كرام مرحبا يا رسول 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 سمم ويرنجو سكرد مننجو ربيع انشيري ويدرنو سمم ويرنجو سكرد مننجو ربيع انشيري ويدرنو مرحبا يا رسول مرحبا يا رسول مرحبا يا رسول مرحبا يا رسول ارغنيلا ودي تيدو رسول اجبيرنا حبيب الوصول ارغنيلا ودي تيدو رسول اجبيرنا فداك قلبي فداك روحي فداك يا سندي فداك قلبي فداك روحي فداك يا سندي مرحبا يا رسول مرحبا يا رسول مرحبا يا رسول مرحبا يا رسول رسول الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول سلام
يا جميل في جماله جمالك لا مثال يا جد السلالة يا مجمع كماله يا جد السلالة يا مجمع كماله يا جميل في جماله يا جميل في جماله جمالك لا مثال جميل في جماله جمالك لا مثال قبلي وقبولي الله بالزهر البتولي الله قبلي وقبولي الله بالزهر البتولي الله يا بنت رسولي يا بنت رسولي جد السلالة الله يا مجمع كماله يا جميل في جماله يا جميل في جماله جمالك لا مثال يا جمال يا جمال سيدنا النبي يا جمال يا جمال يا جمال سيدنا النبي يا جمال يا رسول الله جاهي أنت جاهي يا أبا الزهراء عزي أنت عزي يا رسول الله جاهي أنت جاهي يا أبا الزهراء هم محبينك الله نسوى لدينك الله هم محبينك الله نسوى لدينك الله الله أيتني والله عزي أنت عزي يا رسول الله تهي أنت تهي يا أبا الزهراء عزي أنت عزي يا رسول الله تهي أنت تهي يا أبا الزهراء كف لمصطفى كالوردي يطرها يبكى إذا مست أيادي جمال كف لمصطفى كالورد نادي جمال يطرها يبكى إذا مست أيادي جمال وأمن والوها كل العباد جمال وأمن والوها كل العباد يا رسول الله تاهي أنت تاهي يا أبا الزهراء
عزي انت عزي يا رسول الله جاهي انت جاهي يا ابا الزهراء يا جمال يا جمال سيدنا النبي يا جمال يا جمال سيدنا النبي يا جمال الله يا طه وسلام عليك يا طه الله الله يا طه وسلام عليك يا طه الله يا طه وسلام عليك يا طه محبوب يا طه نشيك انزور يا طه انت المحبوب يا طه نشيك انزور يا طه الله يا طه والسلام عليك يا طه الله الله يا طه والسلام عليك يا طه انت المحبوب يا طه نشيك انزور يا طه والسلام عليك يا طه الله الله يا طه والسلام عليك يا طه انت المحبوب يا طه ونشيك نزور يا طه انت المحبوب يا طه ونشيك نزور يا طه صديقي حبيبي يا طه قربي حبيبي يا طه صديقي حبيبي يا طه حبيبي يا طه انظر في قلبي انظر في قلبي اصلح احوالي مسلم احوالي الله الله يا طه والسلام عليك يا طه الله الله يا طه والسلام عليك يا طه انت المحبوب يا طه يا طه انت المحبوب يا طه نشيك انزور يا طه الله الله يا طه والسلام عليك يا طه الله الله يا طه والسلام عليك يا طه الله الله يا طه والسلام عليك يا طه المدد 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 يا رسول الله المدد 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 يا رسول الله المدد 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 يا رسول الله المدد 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 يا حبيب الله المدد يا حبيب الله ربي فاجعل مجتمعنا آية حسن الختام أكرم الأرواح منا بلقاء خير الأنام المدد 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 يا رسول الله المدد المدد يا حبيب الله الحمد لله ملك فالمقيم إن عاد أمين ثم الصلاة على المختار
تعرف القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دمعا جرامي مقلتي بدمي هبت الريح من تلقائك عظيمتي وأوبغ البرق في ظل ماء من جرامي كل تستفق يهمي يحسب صبغا الحب منكتم ما بين منسجم من هو مغترم وكيف تنكر حبا بعد ما شهدت به عليك عدول دمع وسقمي وأخفت الوجد خطي عبرتي وضعنا مثل البهار على خط ذيك والعنم نعم سارى طيف من الله وأفرقني والحب يعترض للذات بالعالم يا لائمي في الهوى تغري مغيرة مني إليك ولو أنصفت لم تلمي عادتك حاليا لا أخذني بمستطرين أن المشاة ولا دائب منحسمي أحلطني النصح لكي لست أسمعه إن المحب عليك إني اتهمت نصيحة السيب في عضلي والسيب أبعد في نصح عن التهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خاص للخلق كلهم المدد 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 يا رسول الله المدد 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 يا حبيب الله إن أمرتي بالسوء ما تعظت من جهلها بنذير الشيب والهرم ولا ضيف ألم براسي غير محتشم لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم ولي برد جمال من غوايتها كما يرد جمال بالخيل باللجم ولا ترم الملا في كثر شهوتها
إن الطعام يقى في شهوة النهيم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخالق كلهم. مترف الأدم وراودته الجمال الشم من ذهبين عن نفسه فارى أيام شمم وأكدت زده فيها ضرورته وأكدت زده فيها ضرورته. وكيف تدعو إلى يا ضرورة مال لولاه لم تخرجي دنيا من الأدم. والفريقين من عرب ومن أجم نبينا الآمر آني فلا أحد أبر في قولنا منه ولا نحمي. كل هول من الأهوال مقتحمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم. يطيب مبتدا منه ومختتم يوم تفرس فيه الترس أنهم قد أذروا بحلول البؤس والنقم. ومات إيمان كسرى مقوى منصدع كشمل أصحاب كسرى غير ملتئم. والنار خامدة الأقاسيم أسفين عليه والنذر صاغر عيني من سدم. وساء ساوتا حالت بحيرتها ورد والدها بالعين حين ظمي. وبالماء ما في النار بالضرم. والجن تهتف والأنبار ساطعات والحق يظهر من معنى ومن كليم. عم وصم فاكر آل البشائر لا تسمى وبارقة إنذار لم تشامي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. جاءت لي دعوته عشيرتي
جار ساجدة تمشي إليه على ساق بلا قدم أنما سترى سترى لما كتبت فروعها من بديع في الخطب باللقم مثل الغمامة نسر سائرة تاقيه حاروة في الهجير حميد أقسمت بالقمر والشقي إن لكم من قلبه نسبة مبرورة وما حب القرم خير ومن كرم وكل طرف من كفر عنه عميد قول يا صلي وسلم دائما للخلق كلهم ووصي آيات لك ظهرت ظهور نار القيرة ليلا على ألمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير خلق كله فالدر يزداد حسنا وأقوى منتظم وليس ينقص قدرا غير منتظم فما تطول آل المديه إلى ما فيه من كرم الأخلاق والشيم آيات حق من الرحمن محدثة قديمة صفة الموصوف بالقدم لم تقترن بزمان وهي تخبرنا عن المعادي وعن وأن إرمي نامت لدينا خفا قد كل معجزة من النبيين جاءت ولم تدومي محكى ما تنفى ما تبقينا من شبه لذي شقاق وما تبغينا من حكم وحوري بتقة إلا أعدى من حرب أعدى الأعدي إليها ملكي يا السلام وفوق جوهره في الحسن والقيم فما تعد ولا تحصى عجائبها ولا تسام على الإكثار بالسهم ظلت بها عين قلبها فقلت له لقد لافرت بحبل الله فاعتصمي تتلوها قيل
صحيفة من هذه نار للا أطفأت حر للا من ورديها الشميم كأنها الحوض تبيض الوجوه به من العصاة وكذا جاءوه كالهمم وتأصير طيبة كالميزان معدلة فالقسط من غيرها من ناس لم يقمي لا تعجبا لحسود راح ينكرها تجاهلا وهو عين الحريق فهمي قد تنكر العين ضوء الشمس من رمد وينكر الفم طعم الماء من سقم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا خير من يمم العفون ساحته سعيا وفوق متون عينك الرسوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن هو الآية الكبرى لمعتبرين ومن هو النعمة العظمى لمغتنم سريت من حرم ليلا إلى حرم كما سار البدر في تاج من الظلم وبت ترقى إلى أن نلت منزلة من قاب قوسين لم تترك ولم ترمي وقدمتك جميع الأنبياء بك والرسل تقديما مخدوم على خدمي وأنت تخترق سبع الطباق بهم في موكب كنت فيه صاحب العالم حتى إذا لم تدع شغوا لمستبقين من الدنو ولا مرقا لمستنيمين نوديت بالرفع مثل المفرد العالمي كيما تفوز بوصل أي مستتر عن العيون وسر أي مكتتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أتقول بل عيدا أنباء بعثته كنبأة أجفلت غفلا من الغنم عسالا يلقاكما في كل معتركين حتى هكوا بالقناة لهما على وضمي ودوا الفرار فكا ذو يغبطون به أشلاء سالت مع إقباني والرخمي تم الليالي بلا يدرون عيدتها ما لم تكن بالليالي للأسر
شهور الحروب سالم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يجر بحر قامي سيم فوق صبيحة يرمي بموج من الأبطال ملتقمين يستو بمستأسل للكفر مستليم حتى غادت ملة الإسلام وهي به من بعد غربتها موصولة الرحيم طفولة أبدا منهم بخير أب وخير ولم تائم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الجبال فسال عنهم مصادمهم ماذا رأى منهم في كل صلاحت في الله أدهى من الوخم المصدر البليح مرا بعد ما وردت من العيد كله ودي من الإمام والكاتبين بصوم للخط ما تركت والكاتبين لا إله إلا الله لا إله إلا الله آمنا برسول الله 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 لا إله إلا هو سيما من السلام يهدي إليك رياء بالنصر نشركم فتحسب الزهر في أكمام كل كمي كأنكم في لغو للخيل نبت ربا كأنهم في لغو للخيل نبت ربا من شدة الحزم لا من شدة الحزوم لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله آمنا برسول الله لا يصلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فكنته بمديح أستقيل به ذنوب عمر مضى في الشعر والخدم إذ قل ثاني ما تخشى عواقبه كأنني بهما هدي من النعم لا يصلي
دوسا دائما ابدا على حبيبك خاي للخلق كلهم ابدعت غي الصبا في الحالتين وما حصلت الا على الثام والندم من دائما الأبدا على حبيبك خان الخلق كلهم إن آتي ذنبا فأبا أهدي بمنتقض من النبي ولا حبلي بمنصرم يا زلة القدم قد مولاي صل وسلم على مولاي صل وسلم على حبيبك خاي الخلق كلهم حاشاه أن يحرم بادئ مكارمه أو يرجع الجار منه غير محترم ومنذ ألزمت أعاري مدائحه وجدته لي خلا في خير قال أن يفوت الغيلة منه يدا تربت إن الحياة يبيت الأزهار في الأكم ولم أرد زهرة دنيا التي اقتطفت يدا زهير بما أثنى على هرمي للخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على പ്രധാനപ്പെട്ട ഭാഗം യാ അക്രമ വൈത്ത് നമുക്ക് ചൊല്ലണം. അതിനു മുമ്പ് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഉറുദു ഭാഷയിലും മറ്റുമുള്ള മദ്ഹ് കീർത്തനങ്ങൾ നാത്ത് ഷരീഫ് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മദ്ഹ് കീർത്തനങ്ങളിലൂടെ വളരെ ചെറിയ പ്രായത്തിൽ തന്നെ നമുക്കിടയിൽ
പ്രശസ്തനായ മദീനയുടെ വാനമ്പാടി